أنا بتنقتن بحزنن توتيره ريسان عد نخاتو قرشي يدلين لو النابلكوا نسجن ولا تلك حي سدد لي إلوني سلامتا أي رسعكم فتوات خطاتلتي وعب سلام متأخم لو معلت حيزلكم تمتأخم مدب دماء مدب كبايتم هارو زبل نحنتي بوشت الزلاخات اللي زمهرن زاناقعن فقراوي زانتا أي حيزلكم متأخم كم تقول جيزي كتزاناقعلون كتمهارولون تسفاي قبر نابزان إذا حفتنا زانتا قبلكم لايك شير سابسكرايب مقواري ترسعو سناي مكتتال زاني إذا حفتنا زانتا كم زياه ثبل الشعبيه زانتا إذا سحغن زمهرنيو أنا نابس دات كابز متق كل تعامتي جيره متق مسبلكو جنا سومن كي جبركو إيه مدوال مسودات جميرة كاباتهم حدا جما حدا ودع عدي بتبقى زدا ولا نيرو أبزي إنبر أبعد نهالنا أين فالت نيرنا كابو جما إنها تداولنا نتأنحمو أنا فقري حزني كيف هلتقوه مغنياتو أشعو بن اشتي أي تسديته نما جمريا يود جما نسو إيو بخومو إيو يمثلني أفكيريو كن ولد نفكركوه نعو أي نجركوون نسو كندي أولد زغيريو بزحات ينزف كرون يرن نسو جن عوالا نجريو بقى مس نفسي قال أتيه نعي كم زي خون مسؤون تغز إلى دما كنتو كم زتهرف سلز فلتكو بستخالني كرحوات جميرة نسو جن قاشا يايلو كتكاملي سلز دلي يربشاني إنا دوله بناي جيزياوي قالات إنا ماسله بقى نسو نايقوال كرشي هابن أيو زبل بخوم ودمات علي أيو بلوك كيرا هيوتي غزل كن دما سلزف قرون عقونا مرس عيلة هاي زبلوني إنا ملسكو بس بزحات أودات كفالت جميرة مس كلهم دما يجانا جن بمغزال مس حادلات أبيغة كم زف قرو مسيلة قريبايو نسوون نغرشيلو كم زف قراني مسيلو يغربني أنا لا إنا فلتكو مترشو نخرئي سويلنا نغزل ود دما متلالو جمرة حدا جيزي بتاقا دلين عد خدول يبلنمو عمو يرسيعيو إلاتني يبلو فليطة كني إلو وانا جوالي منت إلومني سداد اللي إلوني كرشي أي باللين أب إيدي إليو نسو مخنياتنا قبرا يلمن آنوون مخنياتنا قبركو والحان تغرشي هبيو أي فلطن بدحريوغن بلو كانت إريو يغزل لا نافكا لأودي نسوون ورحي كيسانحنا أفكيرك بلني آنوون يفكرك أي إليو دحر ورحي شحبا سدد اللي مشارف إلوني أقات خوينو أشعو تمتصق نيرات نحفتي أب من قدي مكينات قمت إلا حزين بعلي إرشي يدلين له ريسان عدو نخات إليه زملس اللي ملسي أبيه انتايمو سدد زل أيو انتاي كجبر كوينوا أجخي كن ولا تلك حي سدد اللي إلوني بحزن بتنقطن توتير نيرة جيني مسكن التريسا تقاقي يوم نكيرمنا نسابه وتلا يمسكن نعوغن بلوك يريو بغندي سلكي إنا دولة انتاي جيرك إلوني كن بقى كم حار أتالي أيو الزوم آبنت أبي غازفتن كوام إيوم بر بزحاتيو جنزب داليوم زغربها كن أبي إزي أسكحتات اللي أنا ديجي جنيا أنيخو بقى أنا ودي كابايي زخوان أنت تأيغني ولا بتأغايخون نشتي سمعيت نيراتني قابل علي أقا بقى كم حار يتسألو أنا ديجي جنيا تقديس كم هلسلي بمغزال ندك أنستي حواتين اشتي مخريك غمت ألكن بتغمي جزي خاز متس فقري يلن إنا بتلي أبسدت سلخن حواتي كم زيتات كجت مكني سلازيك أرشخن أستيم كن حزة لنفس خنن علامة خنن جنزب كنن انتحيسكن كله إيه فتاويخن كله إيه زغن ألكن انبر بحزيو كابخن زتقا من تخوينو كتالي تخكلنيا أبوك خونم هيخلن ندقخن سلازي نستوعل حواتي قصيله دما نودات ملختي احلف لي ابي لمنتا يوم نايغوال ገንዘብ ዝጥምቱ ንምንታይ ጽዒሮም ዘይነብሩ ካባና ዝወስዱ እንትኾይኖም ከም ንንዕቆም ይፈልጥዶ ዋላ ደኣ ነፍቅሮ እምበር ብናትና ገንዘብ ዝነብር እንተኾይኑ ጽባሕ ንጎ ብጣዕሚ ኢና ንዕቆም መብዛሕቲና ኣጓላት ከምኡ ኢና ስለዚ ጻዕራማት ኮኑ ናብ ናይጓል ጅባ ኣይተማዕድዩ ንሕና ጻዕራም ወዲ እምበር በጥራም ወዲ ኣይንፈትን ስለዚ መጀመርታ ካብ ናይ ሓሶት ፍቅሪ ሓቀኛ ፍቅሪ ሒስኩም ቅረቡና حابيرنا سرحنا بسلام بفقر دما حابيرنا إنا نلوات حواتي لابناتي كملس أبيه أنا دما الله كسكع حزي ما نمودي أي أفكاركم بجكا أزون أي مجمري نعو دما كسكع حزي أفكاري كن أتحساس بقوم سلا زي تغيره كرحقو مريضة نودات لا نجار لا إخي نسوم بتشاز فتننا يمسلم نحنا لا نفتنا مينا زبل يوزانتا إذا حفتنا أنتي كتجبرني روا أبيك تجاجي أبيك حق الله نحنا أنت أينا خنجبر زلنا أنت أينا خن المهار كاب زبل أب مودأتا خجلت أيه
እዚ እንደቀ አንስትዮ ወኪላ ንወዳት ሓታቶ ዘላሕቱን ኣመሓላሊፋትሎም ዘላ መልእኽትን ኣነ እውን ዝውስኸሉ ኣለኒ ቅድሚኡ ግን ብጣዕሚ ዝገረመኒ ካብ ዛንታኣሲ ዝኾነ ጥቕስታት ኣብ ሚድያ ንርኢና ወይ ላይክ ጌርናዮ ወይ ኣንቢብና በቃ ገለ ሴቭ ጌርናዮ ጥራሕ ንሓልፎ ጥቕስታት ኣሎ ድሕሪ ዝኾነ ሰዓት ግን ኣብ ዝኾነ ህይወት ሰብ በፂሑ ምስ ረኣኻዮ ሓቅነቱ ኣረጋጊፅካ ተመሊስካ ትዝክሮ ጥቕስታት ኣሎ መጀመርያ ሸለሊልካዮ ትሓልፍ ድሕሪ ግዜ ግን እቲ ዝፅሓፍ ዘሎ ብዙሕ ጥቕስታት ሓቂ ከም ዝኾነ ኣብ ህይወት ወዲ ሰብ ምስ በፅሐ ተረጋግጾ ጥቕስታት ኣሎ ንሱ ድማ ጥቕመኛ ሰብ ኣብ ህይወትካ እንድሕር ደኣ ሃልዩ ማዕረኽ እንደይ ሓደገኛ ከም ዝኾነ ንስኻ ኣብ ዝኾነ ከቢድ መዋጥር ጭንቂ ሓዘን ፀገም ኮይንካ ብዛዕባ ተካባኻ ዝረኸባ ጥቕሚ ደኣ እምበር ብዛዕባ ጭንቅኻ ብዛዕባ ፀገምካ ዘይግደስ ምዃኑ በቃ ንሳ ጥራሕ ከም ዝርኢ ኣብ ፀገምካ ኣብ ጭንቀትካ ኣብ ጎንኻ ክርከብ ከም ዘይኽእል ካብ ዛንታ ክንመሃር ንኽእል እዚ የፍቅረኪ እናበለ ዝድውልላ ዝነበረ ገንዘብ ሃብን እናበለ ዝልምና ዝነበረ ወዲ ሓፍተይ ንዓዲ ንኽሰድድ ብሂወታ ከይኮነትሲ ሬሳ ንዓዲ ክሰድድ እናበለቶስ እቲ ዘላቶ ጭንቀት እቲ ዘላቶ ሓዘን ከይገደሶ እታ ካብኣ ዝረኽባ ሽሕ ቅርሺ ጥራሕ ዋላ ተለቂሕ ክልኣኽለይ ምባሉ ማዕረኽ እንደይ ጥቕመኛ ሰብ ሓደገኛ ምዃኑ እዩ ዘረድአካ ኣብ ህይወትክን ዘሎ ሰብ ወዲ ክኸውን ይኽእል ጓል ዝኾነት ሰዓትን ኩነታትን እታ ትክክለኛ ማንነቱ ተፋልጠካ እያ ወይ መሊእኻ ንኽትኣምኖ መሊእኻ ንኽትቀርቦ መሊእኻ ንኽትኮርዐሉ ትግድደካ ወይ ድማ ንኽትርሕቆ ትግድደካ ኣብ ዝኾነ ኩነታት ክትኮና ከለኸን ኣብ ጎንኽን ዘሎ ጎረቤትክን ክትከውን ትኽእል መሓዛኽን ክትከውን ትኽእል ፈታዊ ኸየ ኣፍቃሪ ኸየ ዝብለኪ ወዲ ይኹን ጓል ቤተሰብ ይኹን ጓና ዝኾነት ኩነታት ከተጋጥመክ ከላ ኢኺ እታ ትክክለኛ መንነቱ ኣሻዓ ክትርእዮ ትኽእል ስለዚ ጥቕመኛ ምዃኑ እንድሕር ደኣ ርኢኺ ኣብ ዝኾነ ኩነታት ኮይንኪ ጭንቅኻ ዕሊልክዮ ተጨኒቕኪ ሲኢንኪ ተፀጊምኪ ኣብ ጎንኹ ኮይኑ ምሳኺ ዝጭነቕ ክትሕጎስ ከለኺ ምሳኺ ዝሕጎስ ድዩ ዋላስ ብዛዕባ ጭንቅኺ ብዛዕባ ፀገምኪ ዘይግደስ እታ ካባኻ ዝጥቀመላ እታ ካባኻ ዝረኸባ ዝነበረ እንድሕር ደኣ ኣፍታ ሰዓት ንሳ ክረክብ ዘይደሊ ኮይኑ ወይ ከዓ ከም ዘይረክብ ፈሊጡ ካብ ጎኑ ዘርሕቐኪ ከም ማስቲካ ሓይኹ ዝጉሕፈክ እንድሕር ደኣ ኮይኑ ንስኸውን ክትጥንቀቕሉን መስመር ክሒዝኪ ተጠንቂቕክን ክትቀርብዮ እንተስ ቆሪፅኪ ካብ ህይወትኪ ክተርሕቕዮ እዩ ዘለኪ ስለዚ ማዕረኽ እንደይ ሓደገኛ ምዃኑ ጥቕመኛ ሰብ ሓደ ካብ ዘዘንታ ኣስተምሃርክዎ ኣነ እዚኣ ማለት እዩ ካልእ ብዛዕባ እዚ ኣወዳት ኣሕዋትና ሓታቶ ዘላ ንሕና ደቂ ኣንስትዮ ብፍላይ ሓንቲ ጠንካራ ንፅባሕ ራእይን ሕልምን ዘለዋ ኣርቂቓ ኣንዊሓ ንፅባሕ ትሓስብ ጓል ኣንስተይቲ ወዲ ክትመርፅ ከላ ኣፍቃሪየ ክኾነኒ ኢላ ዘይኮነሲ ንደቀይ ኣቦ ክኾኖም ይኽእል ዶ ኢላ እያ ትመርፅ ስለዚ ሓደ ወዲ ፃዕራም እንድሕር ኮይኑ ተፀባይነት ዝፅየፍ መንእሰይ ኮይኑ ንእስነቱ ኣብ ፃዕሪ ፅጉማት ወለዱ እንድሕር ሃልየምዎ ወለዱ ካብ ገዛ ኸራይ ከውፅእ ወለዱ ዝዓረቆ ወለዱ ክኸድን ዝጠመዩ ከዕንግል ሓላፍነታዊ ዝኾነ ንደቁ ጥራሕ ዘይኮነሲ ቅድሚ ሓዳር ምግባሩ ንሕዋቱን ንወለዱን ሓላፍነታዊ ወዲ ሓላፍነታዊ ትጓል ኣብ ዕድመ ንእስነቱ ሓላፍነታዊ እንድሕር ደኣ ኮይኑ ተፀባይነት ተፀይፉ ዓርሱ ክኢሉ ሰሪሑ ንጹህ ገንዘብ ሒዙ ክዳኑ ኣርሲሑ ረሂፁ ገዛ ዝኣቱ ሰብ እንድሕር ደኣ ኮይኑ እታ ጠንካራ ትበሃል ጓል ኣንስተይቲ ዋላ ምንም ነገር ይሃልዎ ንደቀይ ኣቦ ክኾኖም እዩ ኢላ እያ ትፅበዮ ስለዚ ንሕና መብዛሕቲና ንፅበዮ ክዳኑ ፅርዩ ካብ ጓል ተፀቢዩ ዘይናቱ ንጹህ ዘይኮነ ገንዘብ ሒዙ ገዛ ዝኣቱ ዘይኮነ ክዳኑ ኣርሲሑ ረሂፁ ንጹህ ገንዘብ ሒዙ ብዓቕሙ ድራር እለቱ ንኽረክብ ላዕልን ታሕትን ኢሉ ዝፅዕር ወዲ ናይ መብዛሕቲና ደቂ ኣንስትዮ ካብቲ መስፈርታትና ሓደ ኣብ ቀዳማይ ዝስራዕ መስፈርትና እዩ ስለዚ ናይ መብዛሕቲና እያ እዛ ሓቲታትልና ዘላ ሕቶን እዛ ፅሒፋታ ዘላ ፅሑፍን ማለት እዩ ኣነ ንባዕለይ ብጣዕሚ ዝድግፎ መንእሰይ ኮይኑ በቃ መንእስነቱ ኣብ ለውጢ ኣብ ስራሕ ኣብቲ ክጎየሉ ዝግብኦ ዕድመ ዝጎይ ኣብቲ ክሰርሐሉ ዝግብኦ ዕድመ ኣብ ስራሕን ኣብ ለውጥን ዝሕልፍ መንእሰይ ፅባሕ ንጎውን ንደቁ ብዓቕሙ ኣምሲሉ ኣምሂሩ ከዲኑ ኣብሊዑ ኣስትዩ ክዓቢ ዝኽእል ወዲ ስለዝኾነ መብዛሕቲኣ እታ ጠንካራ ትበሃል ጓል ኣንስተይቲ ትመርፆ መንእሰይ እዩ ኣነ እውን ብጣዕሚ ካብ ዘድንቆ ጓል ይኹን ወዲ ዓይነት መንእሰይ እዚ እዩ ማለት እዩ ብምቕፃል ድማ እዚ ሓፍትና ብጣዕሚ ደስ ዝብል ብልሒ ደስ ዝብል ጥንካረ ደስ ዝብል ልቦና እየ ኣነ ተረዲአላ ኣብዚ ሕጂ ዘላቶ ሰዓት ዘዝ ተደዋወላ ኣፍቂረክ ዘዝበላ ወዲ ገንዘብ ሃብኒ ዘዝበላ ወዲ ትህቦም ነይራ እንትትኸውን ንድሕሪ ግዜ ሓቀኛ ፍቅርቲ ከም ዘይኮኑ ምስ ተረድአት ማዕረኽ እንደይ እናተጣዓሰት ክትነብር ከም ትነብር ኣብዚ ሕጂ ሰዓት ኣብ ጣዕሳ ኮይና ክትፅሕፈልና ከም ትኽእል እዩ ዘረድእ ካብ ዛንታ ስለዚ ሓደ ክንመሃረሉ ዘለና
حادة أفكارك زبلنا ودي كل حقني أفكار خمزة يكونه حقني فتاوي كمزة يكونه جنا نزيت مرعوك ودي كبرخا جنزبك مشتركة أحليفك بفصم تأمر كتبوا خمزة يبلك عند حرد أقول لنا جرك حليفك هيبك يقع كمز حج نريء نسمع زلنا مودة أتقى حماء كمز خون إينا خابزة زنت أنا مهار مالتي حادة بالطعم زدنا كلنا قردما إزي أفكارت ودي زماو خمز خونه أولد كمز التالل جنزب كابوال كمز صبه سرح خمزة يفوتو مسفلتت نهي وتازقود عينة ود مخانو سلز تردت ولا نفكرتو كتر حقا بممراتا أدني غياي نايت أنكار رقوالا نسيتي وسانا سلزخوانا نقرقن إذا أمود أتصحيفك يا زلخي كبرت حافتي اندحر دا أنا عاخذ زي تأكم مخانو تردي إخي بسمعيت زي كونا بردئتي خطو السنة زلكي هيواتي خط كتال زلكي سمعيتك زي كونسي هيواتك كتال لكي لك عخمتي لعلي لك ختصحفيه وتصنحخي اندحر دا زخوانا عينت تسفى زي بلو نصباح ندقي أبوك خونميو يخيليو إلكي تسفى تقبرو له تخيل بهاريات اندحر دا زي بلو خينو حجود ننفسخي يخيليه كرسعو يخيليه أي تغمنن كقود أني يخيليو إلكي نفسخ أمين كيا ترسعيه تخيليه ننفس خاسي اندحر دا غلل لبيلك أمين كيا أغليلا تقبلو أخبيد كان اندحر دا هيب كيا قع أخبيد أيا تقبلو سلازي أغليل كريخي حجون كترسعيو نعاخ خمزة يتأكم اندحر دا ترد إخي حجون كترسعيو كم زلكي إيه ختصعر زلك إيه زبلكي كاوغت إلغن جنا أغايش كوينكن ها خيبلكن علامخن كيس هقعخن كم زحفتنا سومن كي جبركن تداولغن جيجا هيو إيه زبل كما أنا أيسمع معلوم مغنياتو جنا علامخن هايلكن كيس هقعخن كلخن كتبلا أو حدا زماوي أو حدا زوار أو حدا متاللي كتودك أتغلا ولا أن تردأكن سلا تفكر أطرح ناف كتوز وزيت غلا كبيد مواتر كتودك أتغلا سلازي كزانا قاعية النابلكن مزيد ليكن جناها خيبلكن علامخن فرق خيبت صحخن صقمكن صقم صدرخن كيك قاللكن كلخن ناف غرن نامج نجانن انت زيت أتوا قد إلكن سرحخن طرح انت تقدمه إيه لازم خركن كورات حواتي لو معلتي زنابرتنا تصانحيت ازي تمثل أبقى تصال فيديو خسقع نرخب سسنا ينعكم باي باي